شروفيروز مان اوهان کي خبر ڏيندا هلون ڊسٽرڪٽ رپورٽر محمد حسن سومرو جي رپورٽ مطابق مورو سيپڪو واپڊا جي ناجائزين خلاف بلاجواز ٽرانسفرمر لاهڻ غيرقانوني لوڊشيڊنگ ريڊنگ ڊٽيڪشن شهرين مٿان ڪوڙيون ايف I R داخل ٿيڻ خلاف آل پارٽيز الائنس مورو جي سڏ تي مورو پريس اڳيان علامتي بک هڙتال ڪئي وئي، جنهن ۾ جيئي سنڌ محاذ اڳواڻ ابرار مورائي وقار ڪلهوڙو، اين پي پي اڳواڻ راجا جي ايم ڪورائي، جسقم اڳواڻ جگديش ڪمار، ايس ٽي پي اڳواڻ عباس کوکر، عوامي تحريڪ اڳواڻ صدام حسين ڪلهوڙو، تعلقه بار مورو اڳواڻ ايڊووڪيٽ قادر بخش ڪورائي، سنڌ سڀا اڳواڻ عابد ابڙو، مورو شهري امن ڪاميٽي خادم حسين کوسو، سنڌي ادبي سنگت سڪندر علي ڪورائي، سوشل اتحاد جنسار ڪلهوڙو، بدرالدين لانگاهه، سجاڳ ٻار تحريڪ اڳواڻ فريد سولنگي، سرمد سنڌي، ايس اين پي اڳواڻ بلاول ڏاهري، قومي عوامي تحريڪ انور علي سولنگي، عوام اتحاد مورو اڳواڻ امجد حسين ڀٽي ۽ سائين بخشل ٻرڙو، ڏاڏو لانگاهه، نعيم پيرزادو، اصغر ڪورائي، وڪيل نول فيروز علي سولنگي، ابرار ڀٽي، نديم ڪلهوڙو، شمن انقلابي، صدام چانڊيو، ڪاشف ڀٽي ۽ شهرين وڏي انگ ۾ علامتي بک هڙتال ڪئمپ تي شرڪت ڪئي. جي حقن جي لاء گڏيل طور تي جدوجهد ۾ آهيون پر اها حڪمران ڌر ۽ ان جا ماڻهو رات تائين به سازش پيا ڪن ته ان احتجاج ۾ نه وڃجو. اهي پيپلا اهي پيپلا جن ٺيڪيدارين مان ڪروڙين اربين روپيا ڪمايا آهن جن.